یکم حالت نخوشیا خوین بربون لموصل دهیت تومارکرن پشتی چندین حالت لباشور و نوارست عراق دست نیشان کرین. نخوشیا خوین بربون جه آجالان دهیت و گوهستن بو مرووان. جه در سرکی جورکیزه که او ویروسیت هل گریتنو دورا دهیت بزنو جیلان و گولکانو نیشانن اوه نخوشی پیست مرووی شین دبه و رهن دلی دهینا گرتن. ظهرت أول حالة إصابة یکم حالت خوین بربون لسنور پارێزگەها نینەوە لە تاخا گوگجالی ژنەکە 5 سالی بوو کارێ خودانکردنا ئاژەڵان dikin و هەروەسا ئاژەڵ di navmala xwe da serjêt kirin û eger pêdivî bi goştî bûn bikarit înan û ev bû egera tûjbûna wê. ویترنریا موصل رابویا برشاندنا جهن مرو بزنو جیلان داکو اگر بربلافبونا نخوشیا خوین بربونه کمتر لی بهتنو جبرکو چارەسەریya evê nexweşiyê gelek ya bi zehmet ew egerê mirna ewî kesê nexweşî hey pitirî 40 sadê ye. على المنطقة منطقة li taxa gogcelî me derkeftina ajelan ji wêrê qedexê kir û nabit ajel derkevin bû dema 14 rojan newa ku ajelên diyên tûjbûyî hebin û em dermana li hemû parêzgeha neynewa direşînin bi taybet li taxa gogcelî. كل محافظة نينوى وخصوصا في بؤرة الإصابة. والله احنا ماكو بس يمكن حالة واحدة ما بتني حالتك ديتيا ما في نخوشي خوين بربوني لهمو هرمين دن نديت بو ام دخوازن واكسين و درمان هبن و بردوام تایبتمند سردان آمدکن. هرچند یک حالت هاتیه تومارکرن لموصله لی فرمانگه ها ساخلمیا نینوا برهوین خواهکرینو جهن تایبت بو نخوشیا نخوشن خوین بربون ترخان کرینه اگر حالت هاتنه تومارکرن داکوج شیان وان در نچید. في دائرة صحة نينوى هيئنا مستشفى وكو فرمانگها ساغلمية نينوى ما نخوشخانه تايبت ترخان كريج بو نخوشيا خوين بربونه نخوشخانه آميرين پیشکتی و هر پیداویستیک هيا هر وصا ما چند نوجدار برهف کرنه و راهنان جوارا هاتنه کرن لسر وی نخوشيا کو چاو سردریه پیرا بکن. نخوشیا خوین بربون بزمان عربی دبجنی حمى النسفیه و گوهستناوی ج آجالان بو مرووام تنه بریکا گوشت نساخلمو و او کسیم بردوام شوانی و گاوانیا بزنا دکنو تیکلی آجالا دبن. کاوا عمر دنگی امریکا موصل